Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. ڇو ڌنڻ مون کي ڏسي ڇرڪين ٿو، پرتي پرتي سرڪين ٿو، مون ۾ ڪنڊا آهن ڇا؟ نه سيٺياڻي، تو ۾ ڪنڊا نه آهن، تو ۾ ڌپ آ. گهڻا ڏينهن ٿيا اٿئي، ويتي ڪونه آهين. تنهنجو نڪ ٿي ويو آ ڪراڙو. هن کي نه بدبوء جي نه خوشبوء جي ڪا تميز ئي ڪانهي. هل او او ڌنڻ، اڄ ته صفا ٻرين پيو. مان گاسليٽ جو گولو آهيان ڇا جو ٻران پيو. نه نه، تون بجليء جي راڊ آهين. هزار وولٽيج وارو بلب آهين. سيٺ انهي چشمي سان ڪيڏو ته سهڻو ٿو لڳين. پري کان ڄڻ شڪار واري جيپ بيٺي آ. پر اهو جيڪا بجليء جي ڳالهه ڪيئي، ملڪ ۾ آهي ڪٿي؟ هاڻ ڇڏ کڻي ان ڳالهه کي. ڏڍ اڳيان رباب وڄائيندي ورهيه ٿيا، پر ان جي ٻولي ٻي. پر هو ڇا ڄاڻي پيار مان. الائي ڇا ٿي چئين چپن ۾ پئي ڀڻ ڀڻ ڪرين. ٻڌ، اهو لالو ۽ لالي پاڻ ۾ وڙهن ڇو ٿا؟ انهن ته پيار ۾ شادي ڪئي هئي پاڻ ۾. سيٺياڻي اهو جوان رت آ، بس ننڍين ننڍين ڳالهين تي وڙهيو ٿا پون. نه نه پوء به خبر ته پوي نه ته ڪهڙين ڳالهين تان ٿا وڙهن. ننڍڙي ڳالهه اهو ته چانهه ۾ بسڪوٽ ڇو وڌي، اٽي ۾ لوڻ ڇو وڌي، ننڍين ننڍين ڳالهين تان وڙهيو پيو. اتي ئي رکيس. چئبو ته ڀنڊڻ شروع آ. مولائڻ مستانيء جي تعويذن هڻي هنڌ ڪيو، اثر ٿيو. مان به اهو ئي معلوم ڪرڻ آئي هيس ته اثر ٿيو يا نه. مائي سچاڻي، ڇا پئي سوچين؟ سوچان پئي ته ڪتو ڇا ڄاڻي ڪڻڪ جي مانيء مان. مون کي چئي وئي ڇا؟ وري بيسي ڪري وئي؟ ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.